بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحابته أجمعين كبرات أحواتين حاتين السلام عليكم ورحمة الله وبركاته تحستو نياستمهرنا مكانة الصلاة في الإسلام زبليو مالت درجان عبيتين ناي صلاة أب إسلامنا كبرات أحوات درجان ناي صلاة أب إسلامنا عبيو عبي ስለዝኾነ ድማኒ ዝያዳ አቃልቦ ክንገብረሉ ይግባአና ሰላት ምስ ረቢ ስብሓነሁ ወተዓላ ብቀጥታ ዘራኽበና ዒባዳ እዩ ነዚ ሰላት እዚ ብቀጥታ ምስ ረቢ ዘራኽበና ድማኒ ኣብኡ ጉድለት ንኸይርከብ ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ እምበኣር እንታይ ክጠቅስ ይደሊ ገለገለ ካብ ሰገድቲ ዝርከብ ጌጋታት ኣሎ ኣብ ውሽጢ ሰላት ኩላ ግዜ እዛ ሰላት እዚኣ እንትዳ ዕብየት ሂብናያ ተገዳስነት ጌርናላ ዓቢ ቆላሕታ እንትዳ ጌርናላ ነቲ ዘለና ጉድለቱን እንዳጎደለን እንዳነከየን ክኽኢድ ክእል ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ጌጋታት ዝርከብ እንተሃለወ እንታይ እንትዳ ተባሂሉ ረፍዕ الصوت بالقرآن والأذكار ክትቀርእ እንከለኻ ኣብ ሰላት ማለት እዩ ዓዊልካ ምቕራእ ወይ ድማ ኣዝካር ክትገብር ከለኻ ዓው ምባል እዚ ካብቲ ጌጋታት እዩ እንትዳ ሰብ ይሰግድ ኣሎ ኮይኑ ወላ ምስ ኢማም ይኹን الله أكبر مسبله انت دا سر تقرأ الله خوينك إمام بسر زقرأ انت دا الله خوينو نسخاك بسرية انت تقرأ الله كان بري عاولك الحمد لله رب العالمين الرحمن الرحيم دابل كان تلا تقرأ خوينك بيمان كان بتسقام كازلو سبات تشوشرو مع الخمالتي كم إنا بركوع كتبتصح كلخا ويا بسجود كتكون كلخا دماني عاولك تسبيح انت دا تقبر خوينك نتوم مسخاد اللو سجتي تشوشرو مع الخا إذا دماني هادي ناي سلف الصالح يكون انتم قدام زنبرو كم يقبرون نيرهم نبينا محمد عليه الصلاة والسلام دماني حضركم بسنة نايتهم خلفاء الراشدين لهم مالتهم ازي كنت ازي اب صحابه اي رأي نيرو ازي حجي ابزن نريو زلنا كنتات مالتي ويا بصلاه تراوح كسجد كلخاديو ويا بزخونه صلاه ركوع قبر كله وي سجود قبر كله عاويلو يقبر وي دعاء قبر كله ويا تحيات خاسر كله عاويلو يبل نبيمانون نصقامون زلو سبات يشغرو مالتي زي حده كابت اخطاء كابت جيغاتات زركب مالتي ولهذا نبينا محمد عليه الصلاة والسلام تايلم إن أحدكم إذا كان في الصلاة فإنما يناجي به ربه فلا ترفعوا أصواتكم بالقرآن فتؤذوا المؤمنين لهم عليه الصلاة والسلام بأري حادثة بنتدى أبسلات آتيو أبسلات كأتون كله مسمين يزارب دلو مع من يناجي مع ربه مسربي خات الزارب زلخا سلزي دمتخم حفا يتبلو بقرآن يخون كم دمان بزخانة ذكر مغنياتو نتوم مساخم سجدوا أي تقدوا وميلهم النبي عليه الصلاة والسلام بار حاد كابتي كابجل سجد تزر كبجيجاتات عاولك مقرأ مأموم كله لك درجة إمام يمثل أحيانا مالتي بتعاوم بالو الله أكبر كل إمام مسؤول الله أكبر بالويد ماني القرآن كقر كله عون دابلي قر إزي جيجا يمالتيو مغنياتو نتوم مساخد سجدلون تشوشرهم الله إزي حد كابتي كنت نقول زلنا سلاتنا خي بالاشونا كمون أبتقانا زلون خي نبالاشون مالتيو مخنياتو انت دا تشوشرو اب خشوع دنبر حادثب انتي تقبر لها مالتي كاب خشوع توصل لها تاذير لها مالتي واذيه المسلم دماني اي فقدنيو اذا حدا خبت جيجاتات كرخون كله كالي كاب جل سجد تزركب جيجاتات مالتي كلاتنا كنزخخرلون كومو دماني ننحدحدنا خنماخرلون لو خنواهابلون زلنا انتي تتباهلو ركوع يخون سجود يخون بغبو زي مقبار مالتي ركوع انت دا تقبر كوينكا ناي بحي لكع تحقوقها ناي مالت يتكامس حاسكا مالتيو باجباب زلو بلكع بتركوع كمتنا الرسول عليه الصلاه والسلام يركا كسجدالك مالتيو ان شاء الله ربي يوفقنا ابتي كابكالي تحستو بزعباتي ركوع كميك خونالو تسجود كميك خونالوين بزياده تكبراو زخونه خنرينا مالتيو جن ركوعن سجودن انت دا ملو غيرو دي سجد انت دا خوينو النبي عليه الصلاه والسلام تايلهم لا تجزئ صلاه لمن لا يقيم صلبه لهم مالت حقوق اصبقو دي ركوع زي يغبر زخونه سب ازي صلاتو اخلتي بقعتي ايكونتن لهم لمن لا يقيم صلبه في الركوع والسجود لهم هذه في روايه احمد مالتيو اذا انتي كخونالو مالتي ركوعك سجودك بتخكل كخونالو صلاتك من انتن كيبالاشو كمو دماني كاب جل سجدتي زركب جل جيجاتات انتهالو انتايو عدم تمكين الأعضاء السبعة
ክሰግድ እንከለኻ ብሸውዓተ ክፍለ ኣካላትካ ኣብ መሬት ክትንክፋለዎ ማለት እዩ ኣብ ስጁድ ክትከውን ከለኻ ولذلك ነቢይና ሙሐመድ عليه الصلاة والسلام ታይሎም في رواية البخاري أمرنا أن نسجد على 7 أعظم ኢሎም ብሸውዓተ ክፍለ ኣካላት ክንሰግድ ተኣዚዝና ኢና ኢሎም ማለት እዮም ግንባርካን ክልተ ጉንቦ ኢድካን ክልተ ብርክኻን ክልተ ጫፍ ኣጻብዕቲ እግርኻን እዚ ክትንክፍ ኣለዎ ጽቡቕ ጌርካ ክሰግድ ኣለካ ማለት እዩ ገሊኡ ሰብ ኣሎ ኣብ ስጁድ እንከሎ ሓደ እግሩ ሓፍ የብል ማለት እዩ ወይ እግሩ ክልቲኡ ጠልጠል ዘብል ኣሎ ማለት እዩ እዚ ካብቲ ጉድለት እዩ እንታይ ደኣኒ ሰላት ክኸውን ከሎ ብሙሉእ ኣካላትካ ኣብ መሬት ስጁድ ክትገብር ኣለካ ማለት እዩ ማለት በተን ሸውዓተ ክፍለ ኣካላት ዝበልናየን እዚአን ኣብ መሬት ክትንክፋ ኣለዎን ከምኡ ድማኒ ገለ ሰብ ኣሎ ከም ዝበልናየ እግሩ የልዕል ወይ ኢዱ ኣልዒሉ ይሓክኽ እንታይ ደኣ ብሸውዓተን ክፍለ ኣካላት ክሰግድ ዘለካ ገለ ድማኒ ኣሎ ኣፍንጭኡ ዝያዳ እንታይ የልዕሎ ማለት እዩ ኣፍንጫኻን ግንባርካን ኣብ መሬት ክነብር እዩ ዘለዎ ማለት እዩ ከምኡ ኢልካ ኻ ስጁድ ክትገብር ዘለካ እዘን እዚ ገለ ካብቶም ካብ ገለ ሰገድቲ ዝርከብ ክዕረይ ዘለዎ ንጎንና ዝሰግዱን ምሳና ዝሰግዱን ብጽቡቕ ጌርና ከነረድኦምን ሰላት النبي عليه الصلاة والسلام دأززو أمرنا أن نسجد ب7 أعظم ኢሎም እዚ ኣብ صحيح البخاري ዘሎ ማለት እዩ እዘን ሸውዓተ ክፍለ ኣካላት ዝበልናየን ተንክልተ ጉንቦ ኢድካን ግንባርካ ከምኡ ምስ ኣፍንጫኻ ማለት እዩ ክልተ ብርክኻን ከምኡ ድማ ክልተ ናይ ኣጻብዕቲ እግርኻን ኣብ መሬት ክትንክፍ ኣለዎ ማለት እዩ ከምኡ ድማኒ ገለ ካብቲ ጌጋታት ዝርከብ ካብ ሰለስተ ካብ ሰገድቲ ማለት እዩ ቅልጥፍ እንዳበልካ መስጋድ ማለት እዩ እዚ ቅልጥፍ ኢሉ ድሰግድ ርኩዕ ደ የጸብቕ ስጁድ ደ የጸብቕ እዚ ናሂ ሎ ማለት እዩ ካብ ነቢይና ሙሐመድ عليه الصلاة والسلام ولهذا النبي عليه الصلاة والسلام تزخفئ سرق سني سرقي أب صلاته لهم أسوأ الناس سرقة الذي يسرق من صلاته لهم إذن بقاري ሰላትካ ቅልጥፍ እንዳበልካ መስጋድ ነቲ ሰላትካ ከባላሽ ወልካ ይኽእል እሞ ህዲ ኢልካ ኣብ ሰላት መስኣተኻ ርኩዕ ህዲ ኢልካ ስጁድ ህዲ ኢልካ ክትሰግድ ደለካ ማለት እዩ ኩሉ حتى النبي عليه الصلاة والسلام قراءته ክሰግዱን ከለው ማለት እዮም እንታይ እዮም ነይሮም ማለት እዮም ክቀርኡ ከለው ከይተረፈውን ዝጊሎም እዮም ዝቀርኡ ነይሮም الحمد لله رب العالمين መስበሉ ሓንሳብ ዝጊብሉ ማለት እዮም ሽዑ ከም እንዳበሉ ይቕጽሉ ማለት እዮም إذن إذا قلطف مبال أب صلاة نتي صلاة كاوين كبلاش والكاي خيليو ولهذا النبي عليه الصلاة والسلام تي أب صلاة سرق إزجبر وإذا قد دمني مسوالهم نتي ركوع ناتون سجود ناتون بقبوء زي جبر لهم لا يتم ركوعها ولا سجودها لهم إذا في رواية ابن أبي شيبة وغيره كم دماني ገለ ካብ ሰለስተ ካብ ሰገድቲ ዝርከብ ጌጋታት ኣሎ እንታይ ተባሂሉ ንሱ ድማኒ ምስ ኢማም ምቅድዳም ማለት እዩ ምስ ኢማም ምቅድዳም እዚ ምን ሓደ ካብቲ ጌጋ እዩ ኢማም ማእሙም ኮይንካ እንትራ ትሰግድ ኣለኻ ኮይንካ ንኢማም ተኸቲልካ ትሰግድ ማለት እዩ ولهذا النبي عليه الصلاة والسلام تالهم ما جعل الإمام إلا ليؤتم به ኢማም ተገይሩ ደሎ ኮኒ ንዑ ንኽትክተልዎ እዩ فإذا كبر فكبروا انت دعا تكبير جيرو مسو تكبر واذا ركع فاركعوا لهم انت دعا ركوع جيرو دماني ركوع تكبر امبر نعون دا قدم كايو كسجد يبلكان مالتيو زي مسابقه يعني مسابقه الامام اي فقدني مالتيو كمو مباري كتقلطف يبلكان كتقدمو يبلكان انت بلنا دماني قالي له دماني زدحر አለው ጸቢቁ እቲ ኢማም ሩኩዕ ገይሩ እስኻ ሩኩዕ ሓት ገበር ገሊ ሰብ ግን ሩኩዕ ገይሩ ኢማም ጸኒሑ ምስተስአ ሽዑ ሩኩዕ ይገበር ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ጉድለት ክዕረይ ዘለዎ ማለት እዩ ወይ ኢማም ኣብ ስጁድ ይጸንሕ ስጁድ ገይሩ ንስኻ ምስኡ ስጁድ ምስ ገበረ ክትገበር ዝግባእካ ገሊ ሰብ ታይ ገበር ማለት እዩ ገና ተጠውሉ ይጸንሕ ኢማም ካብ ስጁድ ምስተስአ ንሱ ስጁድ ይገበር እዚ ድማኒ مخالفة يخون الله مالتيو نسو يتسألو نسخا سجود تقبر الله نسو كاب ركوع خملس كله سخا ركوع عند حر تقبر الله إذا مخالفة نتي إمام تقبر الله وإمام تجيرو دلو دماني ليؤتم به نوع تختيلكا كتسجديو قال لي يسب دماني كابزي أوت أزخونة تقبر الله أنت يقبر مالتيو مستي إمام معر يخيد مالت معريو السو ركوع قبر كله مس إمام مسو بحنساب يورد مالتيو لا إمام قدم ركوع يقبر نسخا دماني سعب إخا إمام مستسئ نسخا دماني سعب إخا امبر مسو معريو خد كيدوين إزي حادي كابتي ጉድለታቲ ማለት እዩ ባሪ ዘይግባእ ነገራት እንታይ ይደሎ እንተ ተባሂሉ ነቲ ኢማም ማዕሪዩ ሩኩዕ ሙሱ በሐንሳብ ተወርድ ስጁድ በሐንሳብ ተወርድ እዚ አይፍቀድኒ ክስዕበ ይዘለካ ማለት እዩ ከምኡን ክትቅድሞን ኢማሚን የብልካን
እንታይ ደኣኒ ተኸቲልካ ክትገብር ዘለካ ማለት እዩ ኣጸቢቕካ ድማኒ ካብ ኢማም ድማኒ ክድንጉይውን የብልካን ማለት እዩ እንታይ ደኣኒ ርኩዕ እንተ ደኣ ገይሩ ርኩዕ ትገብር ስጁድ እንተ ደኣ ገይሩ ድማኒ ስጁድ ትገብር ማለት እዩ ከምኡ ገለ ሰባት ድማኒ ኣለው ኢማም እንተ ደኣ ኣብ ርኩዕ ጸኒሕዎም እንዳጎየ ይመጽእ ማለት እዩ እዚ እውን ክኸውን የብሉን ህዲ ኢልካ ናብ ሰላት ክትመጽእ ከለኻ ብወቃር ብህዲ ኢልካ ክትኣቱ ዘለካ ማለት እዩ ولذلك እንዳጎየኻ መምጻእ እዚ ኣይፍቀድኒ ማለት እዩ النبي عليه الصلاة والسلام እንታይ ኢሎም إذا أقيمت الصلاة فلا تأتوها وأنتم تسعون وأتوها وأنتم تمشون ኢሎም ሰላት እንተ ደኣ ኢቃማ እንተ ደኣ ተገይሩ እንዳጎየኻ ይትምጻእ እንታይ ደኣ ግበሪኻ ቀስ ኢልካ ህዲ ኢልካ ምጽእኻ ولذلك أبو بكرة ዝተባሃለ رضي الله عنه النبي عليه الصلاة والسلام أب ركوع كله داوي متيو جنابتي مسرع كي أتو ركوع غيرو دحري قاس اندابله أب ركوعاتيو حجي إلى النبي عليه الصلاة والسلام صلاة مستود زادك الله حرصا ولا تعد لمه كم ذا عينت زي كدقم بالكان لمه انت هتقبر لك مالتيو صلاة ولا إقامة انت غيرو كتغوي بالكان هدي الكام صانا بصلاة هدي كامصيخا صلاتك دركب كاي تسجد مالتيو زحلفك دماني تملئ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ጌጋታት ኣብ ሰገድቲ ዝርከብ ማለት እዩ ካብቲ ጌጋታት ኣብ ሰገድቲ ዝርከቡን ሰላት መስርዕ ክትተኻኽል ዘለካ ማለት እዩ ተስዊየቱ الصفوف እዚ ተስዊየቱ الصفوف እዚ ሓደ ካብቲ ንሰላትና ከጸብቀልና ዝኽእል ከምኡውን ፍሩጃት ንሸይጣን ጋብ ድኾነ ቦታታት ገዲፍካ ድማኒ ሸይጣን ደሓልፈሉ መንገዲ ኢኻ ትገድፍ ዝገለኻ ማለት እዩ እዘን እንታይ ክንገብር ኣለና ማለት እዩ ሰላትና ክንኣቱን ከለና ኢማም እስተው ክብልን ከሎ መስርዕና ብትኽክል ጌርና ክንስራዒና ዘለና ማለት እዩ እንተ ደኣ ጋብ ገዲፍና ኣመንጎና እሞ ድማኒ እግርና ምስ እግርና እንተ ደኣ ተቃራሪብና ደንሰግድ ኮይና መንኮብ ምስ መንኮብ ተቃራሪብና እንተ ደኣ ደንሰግድ ኮይና መሕለፊ ናይ ሸይጣን ይኸውን ኣሎ ማለት እዩ እዘን ሰሓበት النبي عليه الصلاة والسلام كسجد خلوا سنيبلو كان يلزق كعبه بكعب صاحبه تا عنكاريت مس عنكاريت ناي بصايو الجبابيلو منكوب مس منكوب تي بوتات يسجد كله سني يعني حاد عينت مسرع تحدد وصه تحد زقدمه ايكونو نيرو مالتهم ازي كابتي جيجاتات اب سجدتي زركبيمو ازي جيجاتات ازي كنطنققللنا كومو دماني نحواتنا مسانا سجدت دماني كنطنققوم علينا صلاه كتعتو خلخا حما ጨናታት ደለዎ ነገር ሒስካ ክትመጽ ይብልካን خالصخاون انت خونه انت دادي صوري انت دا خوينو اب دغي هتقدفو دلكا مالتيو صريخان نصيخانيخا كتاتو زلكا مالتيو ولهذا النبي عليه الصلاه والسلام تايلهم من اكل ثوما او بسلا فليعتزلنا يلهم تدا شغورتي صعدا بليعو عفو انت دا يچنوالو خوينو سني خلاص مسجدنا ايمصا يلهم اذن انت دا خمزي لهم النبي عليه الصلاه والسلام نمسجد كتاتو كلخا يعني صريخا كتاتو لك مالتي نمسجد زبالاشو نمسجد زنك زخونه حما ጨና ደውጽ نمسلمين توم سجدت زازين تدا خوينو اذا ክትፍጽም كلكلي مالتي ولذلك النبي عليه الصلاه والسلام من اكل ثوما فليعتزلنا يلهم زي في روايه البخاري مالتي خلاص هيمصانا يلهم እስኻ እንተ ደኣ ወላውን ክትበልዕ ደሊኻ ጻዕዳ ሽጉርቲ ዲ ወይ ጨና ደውጽ ነገር እንተ ደኣ ኮይኑ ደይ በሰለ እንተ ደኣ ኮይኑ ለይቲ ክትበልዕ ኣለካ ማለት እዩ ድሓር ውን ንጎት ከይድ ከለኻ መስጊድ ውን ኮልጌት ጌርካ ዲ ወይ መወጽ ጌርካ ዲ ጸሪኻ ክትከይድ ኣለካ ማለት እዩ ፈማ ባሉክ እንተ ደኣ ኸሙ ኮይኑስ ገለ ሰባት ኣለው ካልሲ እንዳጨነውን ከለውን ኣብ መስጊድ ደኣትዋሎ እዚ ካብቲ ኣዝያ ነስላሚ ሞኒ ካብዚ ውን ክንጥንቀቕ ይግባአና እምበኣር እዚ ሕጂ ዝጠቀስናዮ ካሊእ ውን ገለገለ ጌጋታት ውን ዝርከባሎ እቶም ፍልጠት ዘለዎም ነቶም ፍልጠት ዘይብልና እናተመሃሃርና ብጽቡቕ ኣገባብ ጌርና ነቲ ተጋጊዘሎ ክንመልስ ናይ ኩላትና ሓላፍነት ይኸውን ونسأل الله عز وجل بمنه وكرمه أن يوفقنا لما يحبه ويرضاه وأن يرزقنا العلم النافع والعمل الصالح وصلى الله وسلم على نبينا محمد